Hi everyone. I hope all my students are fine and doing well. For today, we have the lecture with the Unit 9, Forever Friends. The title of this unit is Forever Friends. It means يعني للأبد أصدقاء. In this unit, what we have different things to talk about, like expressing habit, used to doing. Homophones and homonyms, making your point, and I'm going to explain them one by one. Let me go to at the end of the book to explain the unit. Number one, we have expressing habits. اللي هي الهابت العادات اللي تستخدم ويا أي زمن نستخدمها. راح نلاحظ إنه شلون راح يكون استخدامها مع زمن المضارع. Unit 9 Expressing Habit Present Symbol. نستخدم مع الهابت للتعبير عن الهابت العادة. نستخدم معها تعبير بزمن المضارع البسيط والمضارع المستمر. كيف يعني شلون راح نستخدم؟ راح أوضح لكم. Adverbs of frequency come before the main verb but after the verb to be. يعني شلون؟ We hardly, we frequently, we don't usually, I rarely, we are seldom, he is normally. هذني كلهن adverb. هذني بالخط الأسود هذني كلهن adverb. هنا شلون يكون استخدامهم؟ Come before the main verb. يأتن قبل الفعل الرئيسي. هنا عندنا وين الفعل الرئيسي؟ We hardly ever go. هاي hardly ever هذه هي الادفيرب والgo هي الفعل. Frequently هي الادفيرب والforget هي الفعل. وكذلك eat فعل وsee فعل وat home in the evening. هذني كلهن اجت وراها افعال. اذا ياتي الادفيرب الاول بعدين وراها يجي الفعل. Sometimes usually and occasionally came at the end or in the end of the sentence. Or the end of the sentence يعني منطين sometimes هذني كلهن adverb usually occasionally. يقول can come at the beginner or at the end of the sentence. يعني بعض الأحيان تجي بالبداية بعض الأحيان تجي بالنهاية. Sometimes we play cards. We go to the cinema occasionally. شوف هنا جتني بالبداية هنا جتني بالنهاية. هذين كلهم ظروف. راح نجي هنا راح نلاحظ شلون تم استخدامهن. خلي نشوف. هذه الجمل. طلب مني test your grammar. Match a line A with B. Underline the words that express habit, which are past and which are present. من اللي عدها من اللي بيها بالpast بالماضي من اللي عدها بالpresent. Number one, a reliable friend. وهذين كلهن habit. كلهن habit يعني إنه كلها عادة متعود عليها الإنسان. فشلون راح نربطها ال A B؟ A reliable friend يعني إنه الصديق ال reliable يعني اللي ذا قيمة يعني صديق المحترم. فش راح يصير a reliable friend؟ شو يصير my dad will read a story at no. So a reliable friend will never let you down. هذه الجملة مرتبطة ب a reliable friend. So a reliable friend will never let you down. Number two, in the 1960s, hippies are always talking about themselves. No, we will spend hours. No, used to wear flowers in their hair. Okay. وكذلك بقية الجمل. For example, my first girlfriend was Alec. My first girlfriend was Alec. She will spend hours straight into space or used to wear flowers in their hair. No. Or we used to go to the cinema. Yes. We used to go to the cinema on a Friday and then we go for pizza afterward. Big-headed people شبيهم. السير we can say big-headed people يعني هاي كلها عادات إنه big-headed people شنو عادتهم إنه النساء بذاك الوقت شنو هذه العادة الموجودة إنه when I was a kid صير my dad would read me a story at bedtime. هذا عادة يعني طفل معتاد إنه هو صغير أو يقرأ قصة. So big-headed people are always talking about themselves or used to wear flowers, no. So, are always talking about themselves. Okay? فهذه هنا دا وضح لكم أن شون تستخدم العادة. نجي هنا نستخدم الـ expressing habit used to doing, used to do عندي. شون راح أطبقها بهذه القطعة؟ راح نجي نقرأ الـ القطعة.
هذه مقطعة، سوري، هذا ايميل، عبارة عن ايميل مكتوب to a friend، an email to a friend، اللي هو شلون انا من اطلب من عندكم writing، من اقول لك اكتب لي writing فقرة عن an email to a friend. اوكي، في فقرة الرايتنج من اطلب منك كتابة انه تكتب لي شلون هسه هذا التسلسل، او البداية دير مثلا دير احمد، ودورة تبدي انه تتسلسل بالاحداث. اوكي، فوق العنوان تكتبه مثلا موضوعك شنو، والايميل فور، انتم اكيد شايفين الايميل لانه احنا اصلا هسه تعليمنا الالكتروني عن طريق الايميل او الجيميل. سو انا راح القاكم فقرتين او ثلاثة معتها اختصارا للوقت. I'm sending this through friends reunited with the meaning of friends reunited. Friends reunited بمعنى انه شلون هسه انتم طلاب بالجامعة مثلا خلال مدة 4 سنين انه انتم تشاوفون وتلتقون، فيصير تواصلكم اكثر، ومن تتخرجون انه كل من يروح بسبيل حالة، يعني انه تتفرقون، لكن انه مثلا يجي يوم من الايام او صادف صدفة من الصدفات انه انتم ترجعون تلتقون، تلتحدون، يعني تتحدون من جديد. فهذه يسموها friends reunited. reunited يعني رجعوا اتحدوا. انا اتوقع هذا الشيء شارحته انه شنو معنى عبارة reunited. اوكي، I'm sending this through friends reunited. Do you remember me? Do you remember me? So we used to go to the Allendale's school together. You were the first person I got to know when I started there. When I started there, we used to sit next to each other in class, but then the teachers made us sit apart. Then the teachers made us sit apart because we were always giggling so much. يعني قلت إذا يحكي صديقي إنه يقول تذكر قبل من كنا إحنا بالصف وشلون إحنا كنا نقعد سوا واحد بصف الثاني، وبعدين شلون إنه إحنا دنسولف إنه قام المعلم مالتنا إنه يفصلنا كل من يقعد واحد. ليش؟ لأنه إنه هم giggling إنه ينقنقون، يعني يدردشون هيك شيء يسولفون. اوكي، فطلاب هذه الايميل انا قريت لكم فقرتين من عنده، تلقونه موجود بنهايه الكتاب. خلي نروح له، موجود بنهايه الكتاب. يس، هذا هنا أنا. هذا اللي هو الايميل، فانا قريت لكم يعني هسه من هنا، فبقيه الفراغات تلقون موجود حلها هنا أنا. اوكي، هنا أنا موجود حل بقيه الفراغات. خلونا نرجع نكمل بالنسبه للبريزنت. بريزنت كونتينوس. البريزنت كونتينوس، البريزنت كونتينوس كان بي يوز تو اكسبريس هابيت ويتش هابنز اوفن اند بيرهابز ان اكسبكتدلي ات هابنز مور ذان از يوزوال. يعني انه استخدم المضارع المستمر من اريد اعبر عن فد هابيت، عن عاده انا متعود عليها، لكن هذه العاده انه ما يعني انه تحدث مو دائما، يعني انه ان اكسبكتدلي يعني ما متوقعه انه صارت عندي بس انا ما متوقعها. It happens more than is usual، يعني انه تحدث مو دائما، انه بالصدفة تحدث، يعني ما متعود عليها. For example، I like Peter، he's always smiling. هذا مو دائما يعني، بس هذا الشخص يعني هو يحبه لانه هو smiling. He's always smiling، هذا استخدمت مضارع مستمر. She's always giving people presents. However, there is often an element of criticism with its structure. Compare this sentence said by a teacher. Okay? Pedro always asks questions in class. This is a fact. Asks questions, so this is a fact. إذا facts يستخدم لها، ما استخدم لها asking، لا استخدم لها ask، يعني ask بالزمن المضارع البسيط. Pedro is always asking questions in class. This is annoys the teacher. انه هذه habit، لكن انه تحدث مو دائما، تحدث بس بالصف، فلما تحدث بانها غير متوقعه نستخدم لها المضارع المستمر. There is usually an adverb of frequency with this use. يعني اكو دائما an adverb ظرف of frequency with this use. I'm always losing my keys. انه هو دائما يفقد مفاتيحه، فهذا شنو وين تستخدم؟ استخدم وياها المضارع، ما دام بها انه دائما لازم استخدمها استمراري، انه انا دائما انسى مفاتيحي. She is forever leaving the bathtubs running forever.
ما دام انه شيء يعني انتهى فاستخدم له مضارع. اوكي، بالنسبة للولو وود، والله وود استخدمه للتعبير عن behavior، عن typical behavior يعني تصرف مثالي. They describe both pleasant and unpleasant habits. He will sit in his chair for hours on end. He will sit. فش استخدمت؟ استخدمتها وصف في the pleasant and unpleasant habits، يعني عادة انه هي جميلة او غير جميلة. She would spend all day long gossiping with the neighbors. اوكي، فهذه هنا شلون استخدم الول والود. نجي لاستخدام الول والود، ايضا يستخدم when decontracted and stressed express an annoying habit. لما اريد اني اشدد على فد شيء او استخدمه وهي عاده ان هي annoying مزعجه. For example, he will come into the house with his moody boots. He will come into the house with his moody boots on. هو يعني راح يجي للبيت وان البوت مالته مطين، moody boots. She would make us wash in icy cold water. هي راح تخلينا انه wash in icy cold water، انه نغسل بالماء البارد. would، شو استخدمتها؟ استخدمتها لما اريد اني اشدد على فد شيء، يعني انه انا متاكده من هذا الشيء. اوكي، سو ليت مي باك تو هير وات وي هاف يوزد بلس انفينيتيف. يوز تو يجي وراها مصدر مجرد. وي يوز تو جو مصدر مجرد. وي يوز تو ليف ايضا مصدر مجرد. وي يوز تو جو. اي didnt يوز تو دو، هذه انه اليوز تو اللي هي معناتها انا معتاد. فور اكزامبل اي يوز تو سموك، انا معتاد انه ادخن، يعني صار لي سنين ادخن. We used to go there every year. احنا اعتادينا ان نروح هذاك المكان every year. فهذه used to استخدمتها لانه معتادة انا على شيء وراها مصدر مجرد. المهم انه used to يجين وراها مصدر مجرد. يعني مثلا بالامتحان انطيك جملة تحتوي used to، انطيك go, going, had go, had going، هذه الكلمات. فانت لازم تعرف used to يجين وراها مصدر مجرد. Okay, used to go on holiday. We would eat at a small cafe at lunch time. Okay. Then be get used to زائد noun زائد فعل ing. هذه إن هنا ال used to أما يجين وراها مصدر مجرد. I'm used to getting. This is totally different from used to. That's infinitive. It expresses an action that was difficult, strange, or unusual before. It's no longer. طبعاً طلاب ما أريد أدوخكم إنه خاف ما تقدرون إنه تفرقون بين ال used to وال used. We'll use to getting تحتوي ing، فهذه تركوا لي اياها، تركزون بس على the used to، ما اريد هذه اللي بها ing. اوكي، might have done يجيني وراها تصريف ثالث للفعل، لانه might وراها have وراها past participle. I might have none. Look here, we have might or have or done. I might have guessed that would happen. انا ربما يعني اخمن انه هذا الشيء راح يحدث. اوكي، so let me go to the exercises related to this unit. Sorry. هذه الوحدة التاسعة، دا أريد أوضح لكم تمارينها، لأنه أنا أحللكم من كل تمرين نقطة أو نقطتين حتى أوضح لكم شلون أنتم تحلون الباقي. أوكي، هذا التمرين عندي read the email from Allison to an old school friend completed with the lines A and I. يعني نكملها من الوحدة الأخير شلون راح أستخدم الكلمات. We used to go to school together. We used to go to school together. Number two, we used to sit next to each other. Number three, we were always giggling so much or talking. We were
always talking or gaggling. Talking or gaggling تنطي نفس المعنى. Talking إنه نتحدث و gaggling أيضا نتحدث. Number four, we would go back to our house. To our house. Number five, we used to call him Snowy. وكذلك بقية الجمل. عندي هنا طلاب فقرة language focus التركيز اللي هو عندي look at the sentences that express present habits. My sister wears works in a bank. My sister works in a bank. هنا ليش استخدمت works not working؟ ليش؟ لأنه يعني يقول هنا أن أختي تعمل بالبنك، فهي موظفة بالبنك، وهذا الشيء يعني إنه habit يعني general habit إنه خلاص هي موظفة بالبنك، مو يوم هي موظفة بغير مكان. أوكي. She's always borrowing my clothes without asking me. ليش؟ إنه أنا صار عندي always borrowing my clothes without asking me. استخدمت يا زمن المضارع. ليش استخدمت المضارع؟ لأنه هنا إنها الهابت شنو تحدث unexpectedly يعني بدون علمي، إنه أنا ما أدري بيها، دائما تأخذ ملابسي بدون ما تقول لي، يعني never ask me. أوكي. المهم هنا أنا عندي أيضا used to live in Roma but now I live in Paris. I used to live in Roma. أنا كنت معتادة أعيش بروما لكن الآن أنا عايشة بباريس. فهنا أنا شنو؟ أنا ما أريد بقية الشغلات أو هذه الطلبات، أنا بس أريد أوضح أنه ال used to شنو يجي وراها. I'm getting used to traveling on the metro. Okay. So here what we have transcript 9.2 منطيني أيضا كلمات وطالب من عندي أن أربط العمود الأول بالعمود الثاني، فهذا يا تمرين 9.2. We used to go to school together and we yeah you can go there for this yes this we used to go to school together. We used to sit next to each other. We were always gaggling so much. We would go back to your house. Okay. عندي ال عندي هنا موضوع اللي هو what's she like. What's she like بمعنى بمعنى يعني ماذا هي تحب أو ماذا هي ترغب. فمنطيني هنا صفات، طالب من عندي هذه الصفات إنه شون أنا راح أدخلها على الجمل. فطلب أنا راح أحل لكم اثنين من ذن الجمل وأريد من عندكم تحلون البقية، يعني هذني الكلمات أريد كل طالب من عندكم من يجي أريد يحله في التمرين معين، ما أريد يجي ويحتار وشون راح يحل هذا التمرين وهاي الكلمات شون يترجمها، يعني بكل سهولة أريد من عندكم تتعلمون. أنا أريدكم تتخرجون مهندسين إنه يساعدكم يوم من الأيام تروحون إفادات إنه تتعين بشركة وهذه الشركة موجودين بها أجانب صينيين كوريين يحجون إنجليزي، فأنت راح تصير بموقف إذا أنت ما تعرف اللغة الإنجليزية. وخاصة هذه الصفات هي صفات مهمة، من تريد توصف شيء، من تريد تقول على فد شيء، فلازم تعرف إنه شلون تكون الجملة. فأنا أريدكم تتعلمون انه انا هذه شغلات انه سهلة علي، دارسة اني اصعب من عندها، فهذا لا شيء بالنسبة لي. انا كل هدفي انتم تتعلمون، لهذا انا بعض الاحيان انطيكم واجبات حتى ما اريدكم انه تعتمدون انه تحملون تدريسي كل المحاضرة. بهاي الحالة انت راح تجي بالامتحان ما تعرف شو تسوي، يعني تضل تخبط بين الحلول، فلازم انت يصير لك واجب حتى انت تشوف نفسك عندك قابلية حل او ما عندك قابلية للحل. واللي ما يعرف أيضا يتوجه إلي بأي سؤال ويسألني، أنا ما عندي أي مشكلة. فهنا بهذا المستطيل الذي تشوفونه منطيني كلمات easy going clumsy mean absent minded argumentative sensitive sensible stubborn. هذه الكلمات هي عبارة عن صفات، فطالب من عندي إنه هذه الصفات استخدمها بهذه الجمل أربطها حتى أنطي جملة وصفية متكاملة. Okay. For example, he is always losing things or forgetting where he's put things. Okay. إذن الجملة الأولى he's always losing things، هي دائما تفقد الأشياء، or forgetting where she's put things، يعني هي أما تفقد الشيء ويروح نهائيا أو هي تنسى وين تخلي هذه الأشياء. Yes.
So the meaning of these adjectives, أنا راح أنطيكم المعاني بالعربي مال هذه الكلمات. فاللي أريده من عندكم إنه حسب معاني الكلمات تجون تربطوها بالجمل. Number one, easy going. The meaning of easy going, it means quiet, calm, يعني بمعنى هادئ. Clumsy بمعنى يعني senseless, careless, يعني غير مبالي. احنا نقول عليه يعني هذا شخص غير مبالي, careless. Mean بمعنى يعني. Absent minded اللي هو شارد الذهن, يعني عقله غائب شارد, نقدر نقول عنه مونستراك اللي هو شارد الذهن. Argumentative اللي هو الشخص اللي يلغي هواية, أو نسميه جدلي, يعني يظل يجادل بمواضيع هواية. نقدر نقول عنه كلمة ثانية controversial. Sensitive اللي هو الشخص الحساس, والsensible أيضا تنطي معنى sensitive, ونقدر نقول عنه معقول, يعني اللي هو rational, الشخص العقلاني. Stubborn it means عنيد, الشخص اللي هو عنيد. نقدر عنه اللي هو ملتزم مستبد برأيه, نقدر نقول عنه opinionated, يعني اللي هو يحب رأيه, يعني ملتزم برأيه. So number one, he's always losing things or forgetting where he's putting things. أما هو يفقد الأشياء أو هو ينسى الأشياء أيضا وين خلاها. فنقدر نقول عنه he is clumsy. نقدر نقول عنه إنه هو غير مبالي, he's clumsy. ونقدر نقول عنه نقدر نقول عنه absent minded, إنه هو شارد الذهن, يعني دائما he's always, أما clumsy or he's always absent minded. Number two, she will always cry at the end of a sad film. She's always cry at the end of a sad film. يعني إنها دائما تبكي بنهاية الفيلم الحزين, لما يكون الفيلم حزين هي دائما تبكي. فنقدر نقول عنها إنه هي sensitive, إنه هي جدا حساسة. She's a sensitive woman. She's always cry at the end of a sad film. Okay, هسه فهمتوا الفكرة من عندي. فأريد منكم على أساس هذه الفكرة أن تربطون معاني الجمل. طبعا لازم تعرفون معناها, مو أنت تجي تحلها عشوائيا. Okay, so عندي هنا discussing grammar. Impairs decide which line be best continuous, the line in A. يعني تربط بين اللاين العمود الأول مع العمود الثاني. فأنا راح أقرأ لكم واحدة أو اثنين والبقيات تلقون حلهم كذلك هنا. yes here اللي هو 9 I think 9-3 yes point transcript 9.3 transcript 9.3. My friend Joy. So I got on very well with my mother. She was my best friend, still is. We had to get on really bad. Left when I was 3. I used to tell her everything. Let me go back to the different books and sells cars. New things for himself. Yes. هذا لازم أقرأ لكم كل الكونفرزيشن. يلا راح أعرف إنه هذه الكلمة بأي عمود مرتبطة. Yes, he's always buying new things for himself. He will buy a shirt and only wear it once. بهذه الكونفرزيشن راح تلقون كيف مرتبطة الأحداث مع بعضها, لأنه أنا ما أقدر أحل لكم ياهن لأنه يأخذ الوقت كل شوي. شوف الكونفرزيشن جدا طويلة, فلازم أقرأ لكم ياها كلها. يلا أربط الأحداث مع بعضها. فراح تلقون هنا موجودات line by line بالوسط,
انه الاحداث مرتبطة فتطلعون الحلول مالتها. اوكي يس هير وات وي هاف listen again these lines here we have listened to four people talking about their relationship with their parents as was is a good relationship listen again these lines are similar to what they say what are their actual words she talked to my very openly we used to go out shopping Yes. Oh, sorry. This transcript is related to this conversation. Sorry, طلاب. هذه conversation مرتبطة بهذه conversation كاملة هنا. Yes, هسه يلا انتبهت. هذه conversation الكاملة مرتبطة بهذا التمرين. هذا التمرين. ما أنا أقول يعني شفت إنه الأحداث متخربطة. فما كان عبالي انه مو إله سو خلوني هذا اني احل لكم شكم فقره من عنده وبعدين نرجع لهذا التمرين My friend Joe buys and sells cars He's always buying new things for himself He will buy a shirt and only wear it once He is a real techno geek Don't you think that's wasteful of him He earns loads of money. What an adventure that was. Because he's been doing it for years. But he still burns things. Maybe one day he will get it. But then he stopped. But he is not tonight, I am. When I was young, we used to have holidays by the seaside. When I was young, we used to have holidays by the seaside. يعني يقول له لما احنا كنا اطفال احنا كنا نروح بالعطلة معتادين انه used to معتادين انه نروح by the seaside بجانب البحر. My dad and I would build sand castles and go swimming together. يعني يقول له أنا وأبوي اعتدنا إنه I would build sand castles اللي هو بالرمل شايف اللي هو جانب البحر اللي هو على الساحل على البيتش يسوون عبارة عن مثل القلعات مال الرمل فهذه يسموها sand castles and go swimming together. One year we went to East Africa. سنة من السنين نريد نروح للجنوب أفريقيا. East of Africa. John usually does the cooking. He is used to do the cooking. He's getting used to doing the cooking. فشلون هنا طالب من عندي ان شلون راح اربط هذه الجمل حسب معانيها مع هذه الجمل مثلا هنا ايش منطيني he's a real techno geek don't you think that's wasteful of him he earns loads of money هذه المن تابعه لهذه او تابعه لهذه او تابعه لهذه what an adventure that was هذه What an adventure that was. We would go to the same place year after after year. To the same place year after year. هذا انه احنا معتادين انه نروح لهذا المكان year after year. سنة بعد سنة. I remember those days with such fond. Okay. هذه. تابع لهذه أكيد لأن نفس الأحداث because he's been doing it for years
but he still learns things. Maybe one day he will get it. هذه تابعة لهذه لأنه هو يقول لها هو متعود إنه دائما يطبخ. But he still burns things. إنه يحرق بعض الطبخات اللي يسويها. But then he stopped. يعني بعد ما كان معتاد هو بطل إنه يطبخ. But he's not tonight. I am. But he's not tonight. I am. بس مو اليوم يعني يقول لي انا راح اتوقف عن الطبخ بعد انه ما اطبخ لكن but he is not tonight ليس اليوم بالنسبه له I am. اوكي سو نجي للتمرين هذا اللي هو 9-3 اللي مرتبط بدول الاشخاص talking about their relationship mother and father and children. So this conversation is related to this transcript. I will read it. I got on very well with my mother. She was my best friend, still is. We had to get on really bad. Dad, when I was there, I used to tell her everything, nearly everything, and she had talked to me very openly. Sometimes she would say to me, don't go to school today, stay with me, and we would go out shopping or something like. My wife always asked me questions. I used to have my hair cut every Friday. My father was in army and he had a thing about short hair. I'm not very teddy person, but my mother's very house proud, so she's always telling me to pick things up and put them away and do this and do that. She will go on for hours. Okay, so this is a long conversation. Please try to read it. You will get the idea of it and fold the blanks. Actually, for the exam, my words together right now, I mean in Arabic إنه بالامتحان أنا ما أجيب لكم هيك محادثات طويلة. أنا دائما أحاول أختصر لكم، أجيب لكم مثلا قطعة خارجية وأطلب وأسألك أسئلة وأطلب من عندك تجاوب، أو أجيب لك كلمات وما أنطق يعني هيك إنه conversation. It's very annoying for me. Answering question. Answer the question with a form of used to do, get, used to doing something, somebody or something. Okay, this is very important. Let us read it together. اللي هو ترانسكريبت 9-4 خلينا نقرأ سوية 9-4 هذا. You don't like your new teacher, do you? Not a lot, but we are getting used to her. How can you get up at 5 o'clock in the morning? No problem, I'm used to do. How come you know Madrid so well? I used to live there. How you are finishing your new job? Difficult, but I'm getting used to it bit by bit. Do you read comics? I used to when I was young. Look here. I used to. تلاحظون طلاب وياي تركزون. I was young, but not anymore. You two argue so much. How can you live together? After 20 years marriage, we are used to each other. We are used. احنا اعتدنا بعد ما تزوجنا لمدة 20 سنة. Okay. So, listening and speaking. A teacher I will never forget. A teacher I will never forget. It's بمعنى انه المعلم اللي ما راح اقدر انساه نهائيا. Look at the pictures. What are the teachers doing? What are the students doing? How are teaching style? Style changed over the years. Look here for the teacher this way, and look here for the teacher, and look here for the teacher. هذا teacher وهذا هنا teacher وهذا هنا teacher. فدي يقول لي إن شلون teacher يختلف. Okay. Yes. Here what we have listen to four people talking about teacher they will never forget. يقول listen to لازم أني أسمعكم يعني إنه بالمحاضرة أفتح لكم ال MP3 وأسمعكم إنه شون هذولي الطلاب محادثتهم أو محاورتهم مع الأستاذ شنو يدور بيناتهم. بيحكي عن التيتشر I will never forget.
اللي ما راح انساه نهائيا. اكيد هذا التيتشر اللي ما راح ننساه نهائيا لما هو يكون very kind. He is very humble. Humble it means بالانجليزي معناه انه شخص جدا بسيط الهامبل، بينما احنا هنا بالعربي نقول هذا humble، هاي معنى كلش يعني انه هذا المعاكس مالتها اصلا. كلمة humble باللغة الانجليزية يعني انه هذا شخص بسيط. He is very humble. لما نقول he is very humble معناته انه هو جدا جدا بسيط. يعني لما نقول he is very easy going هو جدا calm، هو جدا quiet يعني جدا هادئ. اوكي فهنا عندي مختلف. فطلاب هنا لازم انا اسمعكم، يلا بعدين نجاوب على هذه الاسئلة. So let me jump this and go to this. This is very important. Adjective intensifiers. Adjective intensifiers بمعنى اللي هو الصفات اللي هي يسموها compound adjectives. يعني compound adjective اللي adjectives مثلا scared stuff مخيف وانه صلب ومخيف. Dead easy يعني it means dead easy يعني شو نقول عليها she made it seem dead easy يعني سوتها كلش فد مرة سهلة. dead easy للموت يعني سهلة. اوكي فهذه هنا يقول look at these lines from the transcript. مثال all the kids were scared stuff of him. كل الأطفال هم يعني خافون من عنده يعني انه جدا صلب ومخيف. فهذه صفات مترابطة مع بعض، scared صفة وstuff إنه أيضا صفة، dead صفة وeasy صفة. فهذه يسموهن adjective intensifiers، صفات واحدة توصف الأخرى. There are compounds that intensify the meaning of the adjectives. أكو compound يعني هن ذن اللي compound intensify يعني تشدد المعنى للصفة. Complete the sentences with the form of the box. راح أحللكم اثنين أو ثلاثة من ذني وأريكم البقية أنتم تحلوها. المعاني complete the sentences with the word from the books. تقدرون انتم تترجموهن وتعرفون معانيهن وانا ايضا راح اقول لكم معانيهن. عندي كلمة brand تجي بمعنى صنف وايضا تجي بمعنى علامة تجارية. stuff اللي هو الشخص اللي he's so tough يعني شخص جدا صلب مثلا مخيف شلون اسمه انا scared stuff. stuff معناتها صلب يعني صعب. freezing بعد تعرفون شنو freezing انه جامد او متجمد. tiny بمعنى صغير small. wide بمعنى واسع great معنى عظيم. boiling معناتها يغلي او يفور. fast معناتها سريع. اذن كلهن صفات طالب مني انه اربطهن مع صفة ثانية. they live in this فراغ big house in the center of London. big هي صفة فطالب مني اجيب يمها صفة ثانية حتى اشدد الصفة يعني انه اكدها. they live in this wide big house in the center of London. I made one tiny little mistake. كلمة little قليلة و tiny أيضا صغيرة أو قليلة. In my driving test but I still failed. Careful with the soup. كن بحذر مع السوب. It's boiling hot. يعني إنه هو يغلي أو حار. فboiling معناتها يغلي وhot حار. Don't scald yourself. That يعني تحرق نفسك. Okay. فأطلب من عندكم إنه بقية هذه المعاني تستخدموها مثل ما أنا هسه حليت لكم تستخدموها تضيفوها بهذه الجمل. What we have here is an article. هذا الارتيكل طلاب أريد من عندكم تقروها يعني حتى تقوون قراءتكم. أريد أن تقوون الريدينج عندكم. أكيد أنتم الريدينج كلش ضعيف عندكم. الريدينج اللي هو القراءة. فأطلب من عندكم إنه تقراها من أول حرف أول سطر لحد الأخير تفهم معناها. هذه هي الارتيكل. It's very simple. لما تقراها وتفهم معانيها وترجم الكلمات اللي جديدة عليك أريدك تجي بعدين تحل هذه الأسئلة. هذه الأسئلة مرتبطة بهذه المقالة وأيضا هذه الأسئلة مرتبطة بهذه المقالة. هذه الأسئلة أنت مستحيل راح تقدر تحلها إذا أنت ما قاري المقالة. فأريد منك أنه تقراها بعدين حتى تقدر تحلها. هذا الطلاب نفس الشيء تساعدك. هذه الريدينج it helps you to develop your reading skills. اوكي حتى ساعدك انه بامتحان الفاينل او انه تكون عندك قابلية قوية للقراءة لما تقرأ. فلما تقدر هسه انت تقرأ القطعة وتحل اسئلتها بمعنى انه انت اي قطعة انا بامتحان اعرضها عليك راح تكون عندك القابلية تقرأها وتحل اسئلتها. اوكي ما تظل تحل بصورة عشوائية. This is not important. It's this is the friends
past اللي هو يحكي عن أصحاب الماضي، هذه شخصيات من دول مختلفة، من مختلف البلدان. So it's not important. Here we have a very important topic: homophones and homonyms. شنو معنات الهومونيمز والهوموفونز؟ راح اشرح لكم اياها اول بداية بالعربي بعدين نقراها بالانجليزي. الهوموفونز طلاب، وشنو معنات الهومونيمز؟ الهومونيمز اول شيء خلينا نجي المعنى الهومونيمز. الهومونيمز are words with the same spelling and more than one meaning. هذه الهومونيمز يعني معنى، هي كلمات تنطي نفس السبيلينج يعني نفس الكتابة، مثل كلمة بانك هنا، بانك بانك بانك، هذه كلمة بانك كتبت ثلاث مرات بثلاث جمل، انطت نفس الكتابة يعني ماكو فرق بأي حرف، لكن بكل جملة انطت معنى معين. اوكي، بكل جملة انطت معنى معين. شوفوا هنا تختلف الجملة الأولى، a bank in the high street، البنك اللي بالهاي ستريت، the bank of a river، I have supported you up till now but I don't bank on it forever. انه لها معاني مختلفة. اوكي، فالهومونيمز هي كلمات with the same spelling تنكتب نفس الكتابة لكن تنطي اكثر من معنى. لكن الهوموفونز are words with the same pronunciation but different spelling and different meaning. هذا التعريف مهم تحفظوا لي، هجوز انا بالامتحان اقول لك اعرف لي الهومونيمز والهوموفونز and give me the difference، اعطيني مثال with an example، تعطيني مثال على الهومونيمز ومثال على الهوموفونز. فالهوموفونز هي كلمات with the same pronunciation مع نفس التلفظ but different spelling لكن بالكتابة تختلف and different meaning بالمعنى تختلف. مثلا road، the road to the town center، she rode a horse، I rode across the river. شوف هنا road road road، لكن كلهن نطن نفس التلفظ road road road، لكن شنو هنا معنى مختلف عن هنا، معنى مختلف عن هنا، معنى مختلف. شوف هسه هنا كلمات طالب من عندي انه امليهن، write the word in phonetics in the correct spelling. Whole, the whole world. Whole اللي هو the whole يعني العالم بأكمله. A hole in the ground. هنا أنا عندي piece. A piece of cake. قطعة من الكيك. A piece of cake. War and peace. هنا أنا a piece of cake تختلف الكلمة. هنا أنا والحرب والسلام. War and peace. A rose is a flower. شوف a flower شلون تكتب، a flower to make bread. هنا أنا a rose is a flower، هي وردة، وهنا أنا a flower to make bread اللي هو الطحين لعمل الخبز، لكن هن نفس التلفظ. Sales, a catch has sales, buy clothes in the sales. Sell people, sales things. Sales يعني يبيعون الأشياء. A prisoner lives in cell. وين السجين وين يعيش؟ يعيش بالزنزانة. Cell هي. أوكي. فهذه الكلمات. لكن هنا معاني مختلفة، لكن نفس الكتابة. هنا لا. الكتابة تختلف والمعنى يختلف، لكن نفس شنو؟ البرونسيشن نفس التلفظ. أوكي. طلاب هذا التمرين كلش حلو كلش ممتع، أريدكم أنتم تحلونه. شنو مثلا؟ He will like Paul. He is very frag guy, easy going and very good looking. منطيك هو هنا صفة، طالب منك صفة ثانية تشبه هاي الصفة. The easy going and very good looking بمعنى أنه هو جدا هادئ ومنظره كلش حلو. فنقدر شو نقول؟ He is a very quiet or a very calm guy. أوكي. كذلك بقية الجمل حسب منطيك هو شنو الصفة المنطيك إياها، استخدم نفس الصفة نفس الصفة المنطيك إياها. أوكي. Look here. A lot of children's jokes. كثير من مزحات الأطفال are made with the homophones and homonyms. هذا الهوموفونز والهونيمز نستخدمهم مع مزحات الأطفال. Here are two which word makes the joke. شوف هنا الجوك اللي مستخدمين الأطفال. How do you keep cool at a football match? I don't know. Sit next to a fan. شنو معناته هنا؟ هنا a fan استخدم مزحة، يعني يقول له اجلس بصف هذا الشخص سوري اجلس بصف هذه الفان اللي هي المروحة. فدي شلون يعني يستخدمون نفس الكلمات. شوف هنا we did the teacher were
sunglasses they يصنفون يعني على هم دول الطلاب وهذا التيتشر. تيتشر لابس نظارات شمسية فده يقولون عليه شوفوا باعوا للتيتشر ليش هو لابس نظارات شمسية. واحد منهم مش قال I don't know because her students were so bright they يحششون عود يعني ان هذا الاصفر تشوفونه انه الطلاب كلش يعني برايت انه هو مضيئين او لامعين وهو لبس نظارة من عندهم فهذا يسوون funny يعني دي يسوون jokes about the students. فهذه الجوكس انه يستخدموها بمعاني من الهوموفونز والهومونيمز اللي هي بكلمات متشابهة اللفظ لكن الاستاذ يسمع بانهم يقصدون شيء لكن هم يقصدون شيء ثاني. اوكي ايضا هذه الكلمات think of two meaning for these words يعني منطيك كل كلمة مثلا كلمة wave انه متموج او متحرك يقول لك انطيني كلمة ثانية تنطي نفس المعنى مثلا wave متموج او متحرك نقدر نقول move suit مناسب تقدر تنطي غير كلمة فأنا أريد من عندكم هذين الكلمات شوفوا لي كلمات هن كلهم ذن صفات شوفوني كلمات نفس معانيهن ينطن نفس المعنى نفس المعنى يعني اوكي مثلا type نقدر نقول kind fair مثلا mind شنو المعنى الثاني اللي راح تنطوني يكون ما يختلف عن هذا المعنى فهذا جدا مهم طلاب وليتكم تحلوا لي اياهم. What we have here is a transcript 9-12 طابق للعمود الاول مع العمود الثاني. اوكي خلي نروح نقرا اللي هو 9-12 شوفوا هنا أنا شلون مستخدم الكلمات ورابط لي اياها 9-12 think if you ask me this is yes سوري هسه عندي العمود الاول عشان انا راح اجي اربط الجمل من العمود الاول للعمود الثاني. If you ask me if you ask me هذه يصير if you ask me number 2 another thing is that another thing is that that's not the point that's not the point هذه 9-12 yes another thing is that that's not the point the point I'm trying to make is that to tell you the truth I suppose the problem is that as far as I'm concerned anyway as I was saying if you want my opinion as I understand it but the main point is that what really worries me is that اوكي هذه استخدم هنا ربط الكلمات من العمود الاول بالعمود الثاني. اوكي Also, this is the same thing to firstly, secondly, personally. يقول شلون راح نستخدمها إنه نربط بها الجمل. The same thing is used like this. How we, in my opinion, for example, how do we educate people to have a better diet? Generally speaking, fast food should be totally banned. Hi, generally speaking, the problem is. This problem is quite common. There are 5 others like this. To be honest, this problem is quite common. As far as I know,
the problem is quite common. To be exact, there are 5 others like this. To be honest, I don't know the answer of this problem. In my opinion, fast food should be totally banned. Generally speaking, as a nation, we don't do enough exercise. The problem is, how do we educate people to have a better diet? First of all, I would like to look at the general problem. As well as this, there are many problems with the cost. Finally, I would like to give you my conclusion. Okay, this is and these are very important. Look here, and this is the last point. Writing for talking. What I want to talk about is. طبعا طلاب انا هسه بعد ما انزل لكم هاي المحاضره راح انزل لكم كويز اطلب من عندكم انشاء عن موضوع معين راح نتطرق الى هسه الموضوع وراح اطلب من عندكم ان تقرون الفكره وتحلوا لي الانشاء. عندي بصفحه 159 Sorry, not this. Yes, here. This one is very important. Pay attention with me to this. Email a good thing or a bad thing. الكويز اللي راح انزله لكم هسه اللي هو اريدكم تكتبوا لي انشاء انا هسه راح احدد لكم الموضوع مثل هذا. Email a good thing or a bad thing. يعني شنو المطلوب هنا؟ يقول انه شنو بالنسبة للإيميل شنو الجوانب الجيدة بي وشنو الجوانب السيئة بي. فهنا حاجي لك انه first of all email is easy and you need is to appropriate software on your computer. فهذه هنا منطيك محاسن ومساوئ الإيميل. هنا on the mail side منطيك شغلات اخرى. فأنا اللي اطلبه من عندك شوف هنا شو يقول. In recent years, email has become an increasingly important means of communication. However, in my opinion, like most things, it has both advantage and disadvantage. يعني الفائدة وغير الفائدة من استخدام الإيميل. فاللي يريده من عندك إن تقرأ شلون هنا مساوئ ومحاسن الإيميل. وأنا راح أطلب أكيد مو الإيميل راح أطلب منك في موضوع ثاني. مثلاً ليكن إنه الكمبيوتر إنه شنو محاسنه ومساوئه. ليكن التليفون شنو محاسنه ومساوئه. ليكن النت شنو محاسنه ومساوئه. أوكي هذا بالنسبة للكويز مالتكم مال اليوم. For the next week, this is the very important. Sorry. We have this writing for talking. Writing, yes, this writing for talking. What I want to talk about is. هنا شنو ده يحكي؟ ده يحكي عن read and listen to the someone talking about a man called Christopher and answer the questions. شخص اسمه كريستوفر. هذه هي الأسئلة لهذا الشخص اللي هو اسمه كريستوفر. The title of my talk is Chief Christopher.
هذا الشخص اللي هو اسمه كريستوفر راح تقرأ هذه أنت، هذه اسمه تشيف كريستوفر. لما راح تقرأ كريستوفر راح تصير معلومات عندك عنه، راح تقدر تحل هذه الأسئلة. فالمطلوب من عندك إنه تقرأ هذه القطعة عن شنو تحكي وتحلي الأسئلة. أوكي، هذا بالضبط مثل القطعة الخارجية من أنطيك إياها، إنه تقرأها وتحلي الأسئلة مالتها. لكن فور الكويز اللي راح أنزله لكم اليوم حيبقى الباتشر، إنه أطلب من عندكم تكملون الحلول إلي، هو عن تكتب لي محاسن ومساوئ عن شيء ما. اوكي، and this unit is finished. اوكي، thank you very much. Good night.